Entertainment. أنت كشاف غري زوجت قلبي قبل قايم لقاها زفت نفسي عبيد خيكون وي وانت رانينا قال وردوني مساي زينب بارك مساي زينب بارك فتصوم زينب بارك مساي زينب بارك فتصوم زينب بارك أفرنت ليناها وجو زين فلي فورد قزي مناها حدا زين فلي حنا بايوان زين بلا تلو انت عيود مغزاها فورد زي بلو قنزاب انت بلقاها حالا فاين دقالو شرق انت بلقاها بلايا يبالو ورق انت بلقاها ودي تسواري فقري تبلقاقين قبلك نباري زل العالم نباري تسع زل عمري قبلك بعقولي وحوس وطا فقري أخا لا لويا لا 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 لويا أخا لا لويا لا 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 لويا أخا لا لويا لا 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 مرات كم تنحكم كم سريو فلما بدعمي نو إذا لمو حجها إنت حاوي سدوا سسعي على مدرك أي حد كان ينجي ولا لا لا هاي إنت حاوي بعد ولا لا لا دحان أتصل لا بس نبلا شوف يا حاج إيه منتهي على أدنى هبهم قد هبهم على بلو حراي أبز تفعل لي أمورنا عني على كم مدمنا أتكاتو زلهم أفكار تتبابن ناي كبري عندما تاجايشن تاريخنا انترتينمنت كمزي سما زحبرو تاريخه وحلالاتنا مثلا نزم مدرسي صحف قلوب لينا يلوكم يري عنوي القال يا مرزوكم يعجن كيدنا تسفاي دبها دير تنزاوت نازي تقاداري ناي مخان كتور بهاجي ليروس قل أمونغوغا سقط بل سقط دبلو نكر تاي مسيلكم تسفاي بقوم بدو موت أسوا يفوتني متما يفوتني أبكم زوال تقادر تسقروا مغبي وحدو مالو زبها الحلال سمعون لحجي مصنحة حيشنا بغمزي داركا سمانياتات كي تدوديو مرتنا يمزاتها كبزينا بزي عند حي لمس مثل مس 10 دقيقة عاد بميدا غير حجي أفت من قد اللي عسر تسبزينا عندنا أنا نغون مكبس ركب نغونا بميدا تيوم كان تايرو بتصدق كدورنا يمقدات ليه تالو حجي خيلي الناس قد يفضلوا نبتي حيثات وزعنا خون ولا زين بدنا نخون نناتو كم جاي لهم أفتي بدل برتاعي بتيهم كوفي لهم نناتو حسب يريع نتخشنا ريع كوفي له تسباي يريع يوم كان اليوم ما يقولش أخذنا يمثل من كدينا تيوم كان ورحنا علو منا هونو خنزي عنا ولو تحالات متي ما يدخل تعلم نعم قال يوم ما يجوز كيلو من شمكا تسباي كابي متي كاب كمزي بيغايا متي عيبو أوي كاب عدلا بزحت متينا نبرينو كندي هون متيهم تطاو 10 متينا تيروس كيلو نعاون هون مقبيل نتعني خلطة ولا صغير ولا مفريم وان بزحتنا وما خلنا يتغنوا بلو الناس بزحتنا قد ذكر واتعوي كنا يتغنوا ما تيهم دور حتى ما أجزان غونينا بلو الناس حالك زيها قال كورس نوصل لنا نبى حدا بوتا مسكت ناس نحدا برهان البحر أبو ميتو أديم ميتا نتي دمهرنا نبرة تجزي أنت نبدأ أدي ويتا نامو قصير كارلايو وا إذا أنت كسر ودقس بلالو برهان نعرف من ديلو بينو برهان أديها محل شما أديها محل شما هو
ما أديك عارف هذا أديك عارف هذا أديك معري نغنى بيلوا تلعبوا حلف بتي وهذا تقوم كذا كحاجة دوي لهم زي أديك عارف هذا ورد لهم ني أنا قاعد أجري وهذا تقوم كذا كم تيجي قاعد يتذكر ميلا غير قاعد يتذكر كل شيء أصغر قاعد يتذكر الرأي ولا أنا يدك ما نيجي ليلو غيره ده كانوا تسمون نحن سبوا غيره دوي لهم نقول رأي لهم ميلا غير كامين قاعد أمو خمياتكم غيره الرأي كلاتكم تمهارو دعوتينا أبوهم زمانهم يقولون دليل يريعها تهيأ يقولون دليل حرّي أبوهم موتت أديهم موتت كم بس تسرعينه تسرع أديهم موتتهم أبوهم أديهم موتت بس تسرعينه بو تسرع أبوهم موتت كم بس تسرعينه تسرع ويا أبوهم زمانه زي فلتة فلالو مستوى بونا دليل موتهم أبوهم أديهم دليل موتها بس يا كسر عينه بسي داول نعس هذا يجوم زمان بوم كم تومي خبز يا أربيوه على ذا نايدن كندي الإيربورت مش بس حسنا حاجة تخصيص تا كونتراكت فوز دنيلو دويلو له بس يي تخصيص تا قال ملا يزون دخل تنايدن كم زمان مش الله تشش دولو كومي يتراوي يقول تايرو هو معنا لو أنا حسب كتما أنا أتسيلو أبجمن تيجعبه هنزاري هلا هذي هايلو هو بحمش معتنا سرينا تخصيص تقريبا فا تايل بلا بحمش معتي هو أمريكا دولتي وايت هاوس بيت المنجسي بس أنا سمعتنا ودينا بس أنا سمعتي هو قريبا أب تشاينا دولتي عبه هنزاري هلا هايلو بحد معتي فرغان ودينا له هو هنزاول سبح حد معتي فرغان هو كذي أنا أقوله على أسمر بالاس بتيهم زوجتي صحابي تلاقي لك يقول لنا حبيب بغني ما أدري أوديهم من الزين سايروس تخصيص توديه وادي سريع كجر مكان ما هذا مثلا خلهم أي تجمر اليوم يعني سريع طيب الله لديه بس يبغى حتى لنا خيرابه ولا حتى تقلب فعلا هذا كسالك ولا تعالى تتنا خمسة ولا لهم لنا عزالي زلوا روح اسبوع الفاسيكا نقعد أمالكم حالكم عوشتنا وتأنذ لهم على أنتي كريستنا أنت قد شاف غيري زوجت قلبي قبل قايم لقاها زفت بنفسي حراي كبراتن تعزبتنا تاريخنا انترتينمنت كم زتريوم زلهم أزيوم تبهكتن قبل بسب عبي بوتا زلهم سنة ببنياتات النامتات حتير على نباهم تبلو الله نزيادة جن تاريخنا انترتينمنت كم زي نعهم نمبال مسواتي خفيلة إذا عينت بوصل راحت انقدوكم زلا نصهم دما لايك سبسكرايب شير مقبار أي ترسعو ندامو سميري بأخا خجمري حباين شعركي نقعد حن مسخة نقعد حن سنحكم سمير حوين حنا كوا نفلتك كاينا شعركي نزيادة جن هزبي تبوغي رفلتك سمير منيو اسك احتراب بيلك بزعبا دحر مايتخا مرحبا إن شعركي مجمريا نزل مزي أخبركم صوعكم هنا دارينا انترتينمنت كبلبي يمسكنكم قصيلة سمير أبزحجوان ديزاينري ماذا تعيكا أسمرا تويل دعبي أسمرا بشاول جزامن حبشة أو تويل دعبي بس فازر مالتيو زمويا زخاء أب ورشاناي فازري مالتي بس فازري صالح أفرو مسوس مهاركو مويايو بو عبي كنيشي صارتو هنا ولا سرحنا غا أبتفلالي وسرحات قال ملا سرح نيرة بو بيلنا خاب زحجوان ديزاينر كوينة تفلالي خداون تقلمله أب فاشن أب تفلالي يناي زمناون بهلاون كداونتي نتفعلهم مالتي صبغ سمير حوي بمغنيات بعلنا تنت تغير هجرة وددر نايك الدخدان أبكل تشعن إسران سلسان قدما يكون كاتعويد كها كمين يروتي وددر سكا وددر كلاشن إسران سلسان بطعمي صبغ أزيو بداهي دزبل وددر ينيرو بوزحات حيلا ديزاينرات تساطفو عابي بمغنيات هجراوي على ناس النت استخير وددر ينيرو
ውድድር በዳህ ውድድር ነይሩ ሓቂ ዘረባ ትሽዕዋን ከዓ ዳርጋ ዝበዝሕ ግዜ ኣነ ብቲ ስራሓት ስርሑ ነበርኩ ቅድም በይነይ ኮይነ ገዛ ምስ ተፈላለዩ ሰባት ገለመለ ነቕርቦ እምበር ኣብ ውድድራት ገለገለ ብዙሕ ኣይነጥፍና ነርና መጀመርያ ቀዳመይቲ ውድድር ተዋዳደርክዋ ናይ 2023 ነይራ ኣብኣ ድማ ብዙሕ ሓቂ ዘረባ ሓያል ውድድር ነይሩ አልሐምዱሊላህ ድማ ኣብኣ ቀዳማይ ኮይነ ተዓዊተ ኣብቲ ሽዑ ዝነበረት ክዳን ከዓ ቬሎ ባንዴራ ኤርትራ ቬሎ ኮይና ኣብቲ ሽዑ መበል 32 ዓመት ናጽነት ኤርትራ እዩ ነይሩ ሽዑ 32 ሜትሮ ቁመት ቬሎ የርኢ ሰሪሕያ ማለት እዩ እቲ ንውሓት ናይቲ ክዳንሲ በቲ ነቲ ዓመታት 32 ዓመት በቲ ክዳን ብ1 ሜትሮ እንዳገበርኩ ገሊጽ እየ ማለት እዩ 32 ዓመት ናጽነት ኤርትራ ብ32 ሜትሮ ገረኡ ገሊጽ እዮ ኣብኡ ከዓ ናይ 32 ዓመት ቴማ ከዓ ካብቲ 91 ስጋብ 2023 ዝነበረ ቴማ ከዓ ኣብ 1 ሜትሮ እንዳኣተዉ እታ ክዳን ኩልያ ትውክል ነይራ 6 ዞባታት 9 ብሄር 2 እምነት ከዓ ብዓብዩ ሓድነት ህዝቢ ኤርትራ ትገልጽ 2 እምነት ዘለዋ ቀሽን ሸኽናን ሕቆን ሕቆ ተባሂሎም ተታሒዞም ከለዉ ምስሊ ዘለዋ ንኩሉ ዳርጋ ታሪክ ህዝቢ ኤርትራስ ኩሉ ትገልጽ ክዳን ነይራ በዚኣ ድማ ቀዳማይ ኮይነ ተዓዊተ ማለት እዩ ጽቡቕ ሰሚር ሓወይ በዚ ዓወት እዚ ጠጠዋ ይበልካን ከምኡውን ኣብ 2026 ኣብ ናይ ሓድሽ ዓመት ብማሕበር ዲዛይነራት ሃማዴ ዝተኻየደ ውድድር እውን ጽምዶ ትብል ንሽዓተ ብሄራትና ትወክል ቅዲ ክዳን ብኣ ተወዳዲርካ ሳልሳይ ኮንካ ተዓዊትካ ኢኻ እሞ ኣብዚ ኸ ከመይ ዓይነት ብድሆታት ኢኻ ሓሊፍካ ከመይ ነይሩ እቲ ውድድር እንጨዓርኪ እዛ ናይ 2026 ዝነበረ ውድድር ሓቂ ዘረባ ዘሴም ካብታ ናይ 2026 ዘይትፍለ ግን ኣዝያ በዳሂት ዝነበረት ውድድር እያ ልዕሊ 9 ዝኾኑ ዲዛይነራት ተወዳዲርና ኣዝዩ ሓያል ውድድር ነይሩ በብመድረኽ ካብ ቀዳማይ መድረኽ ስጋብ 4ይ መድረኽ እንዳተጻረና ኣብ መወዳእታ 20 ተወዳደርቲ መወዳእታ 9 ሓሊፍና ኣዝዩ ሓያል ውድድር ነይሩ ማሰይ ወላ ሓቂ ዘረባቲ ዝነበረ ክንጅምሮ ከለናን ኣብ ባይታ ጸንሐናስ በበይኑ እጂ ኣቲኻ ጃስ ኖርማል መሲልና ኣቲና ሞ ግን ደረጃታት ስለ ዝነበሩ ከዓ ነታ ሓንቲ መድረኽ ሓሊፍካ ናብቲ ካልኦት መድረኽ ክትመጽእ ከለኻ ብዝሓየለ ክትመጽእ ከም ዘለካ ሚስካ እንዳተባብዓካ ትመጽእ ከምዚ ኢልና ኣብ ፋይናል 4ይ መድረኽ ምስ በጻሕኩ ድማ ሕዝያ ዝመጻኹ ክዳን ካብ መጀመርታ ርስታት ጽምዶ እያ ትብል ነይራ ጽምዶ ማለት ከዓ እንታይ ሓፈሻዊ ሕጂ እቲ ኣገላልጻሲ ኩሉ ሰበብቲ ዝጥዕሞ እንዲ ዝገልጽ ኣነኻ ከም ዲዛይነር ነቲ ዘሎ እዋን መድረኽ ብመልክዕ በቲ ናተይ ኣልባሳት ክገልጹ እየ ፈቲነ እታ ጽምዶ ከዓ እዋኑ ሓደ እዋን ጽምዶ ስለ ዘሎ ልዕሊ ኩሉ ከዓ እቲ እንታይ እንታይ ክንጸባርቕ ደልየ ነይረኡ ሕብረት ናይቲ ኣልባሳት ማለት እዩ ናይ 9 ብሄር ኣልባሳት ኣብ ሓደ ተጸሚዱ ጽባቐ ከመይ ይፈጥር ንጽባረቕ ነይሩ ሕጂ ኣብ ሕብረት ረብሓ ከም ዘሎ ንምግላጽ ኢለ ሽዑኡ ሳታ ጽምዶ ትብል ሰሪሕያ ብ9 ብሄር ቋንቋኡ ጽምዶ ብ9 ብሄር ተርጊም ኣላ እቲ ጽምዶ ዝብል ቃልሲ ብ9 ብሄር ተርጊሙሉ ናይ 9 ብሄር ኣልባሳት ኣዋእቲሎ እታ ጽምዶ ትብል ድማኒ ኣብ ሕብረት ረብሓ ከም ዘሎ ሕጂ ሕብረት እንታይ ኣብኡ ገሊጽያ ነይረ ሕብረት ገንጢልካ ተንቢብከያ ሕብረት ትረብሕ ትርጉማ ብድሕሪ ጀሚርካ እንተ መጺኻ ሕብረት ትረብሕ ስለዚ ኣብ ሕብረት ረብሓ ከም ዘሎ ናይ 9 ብሄር ጥምረት ወይ ድማ ንሕና ጽምዶ ንብሎ ዘለና ጽምዶ ናትና ናይዚ ኣብ ከባቢና ዘሎ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ህዝብታት ዓለማት ኣብ ጽምዶ ዘሎ ረብሓ ንምግላጽ ኣነ ከዓ ብኣልባሳት ገይረ ንዓ ጽምዶ ኢለ ሰሪሕያ ማለት እዩ እዚኣ ከዓ ሳልሳይ ኮይነ ተዓዊተ ጽቡቕ ሰሚር ሓወይ ብዘይካ ኣብ ከምዚ ውድድራት ንብዙሓት ድምፃውያን ናይ ሃገርና እውን ክሊባት ዝኸውን ቅዲ ክዳን ትሰርሕ ኢኻ ሕጂ እንታይ ክብለካ ደልየ ነዚ ሞያ እዚ ንኽትዕብዮ ዝያዳ ኮርሳት ትወስድ ዘሎ ድዩ ወላ ኩሉ ብናይ ውልቅኻ ፃዕሪ ጥራይ ኢኻ ኣብዚ ደረጃ እዚ ኣብፂሕካዮ ወላ እውን ክትቅፅል እንተኾንካ ዝያዳ ድወሃበኩም ስልጠናታት ኣሎ ድዩ وحق زروا مالتي تي مويا زيو قفيح بحري ናይ ኣልባሳት ናይ ቅዲ ክዳን ሞያ ማለት እዩ ሕጂ ንሕና ካብ ባሕሪ ብጭልፋ በተዓምና ብዛኒሽ ይዘረኸብና ኢና ንፍትን ዘለና እምበር ኣዝዩ ገፊሕ እዩ ክንዕብዮ ለዝያዳ ካልእ ክንመሃሮ ዘለና ገለ ብዙሕ ኣሎ እዚ ስጋብ ሕጂ ሓቂ ዘረባ ባዕለይ ቃለሰ ብዙሕ ፍትኒ ልዕሊ ኩሉ ግን ምስጋና ወላዲየይ ሳልሕ ኣፍሮ ማለት እዩ ካብ መጀመርያ እታ መርፍእ እታ ሓሳስ ጋብታ መወዳእታ ናይታ ክዳን ኩሉ ዘሎ ዝመሃረኒ ማለት እዩ ካብ ልቢ ከመስግኖ ፈቱ ዝኾነ ስጋ ሕጂ ዝጠፍአኒ ገለሱ እዩ ዝምህረኒ ስጋ ሕጂ ገና ተማሃራይ ዘለኹ ንባዕለይ ገና ኣብቲ ገና መስራሕ ምምሃር ምስ መሃርና ዘለና ብሕጂ ዘሎ ካልእ ዓብዪ ትምህርቲ ከዓ ኣሎ ግድን ሕጂ ኮርሳት ንደልዮ
ኣብ ኢንተርኔት ኣትና ሰርች ንገብሮ ገለ ብዙሕ ኣሎ ምስ ትምሻሉ ምስ ዓለም ከዋድረካ ዝኽእል ዓበይቲ ፕሮፌሽናል ዝኾኑ ዲዛይነራት ገለ መለ ናቶም ስራሓት ንርኢ ገለ ምስኦም ክንወዳደረሉ ንኽእል ዝዓበየ ስራሕ ናብኡ ስለ ዝኾነ ማለት እዩ ስጋዕ ሕጂ ናብኡ ኣብ ጉዕዘና ዘለና ከም ዝበልኩ ኸ በታ ዓቕምና ንእሽተይ ዝኸኣልናያ ከዓ ንስነ ጥበባውያን ናይ ሃገርና ንክሊፓት ገለ መለ ዓቕምና ዝፍቅዶ ነበርክት ማለት እዩ ጽቡቕ ሰሚር ሓወይ ኣብ መጻኢ እንታይ ክንጽበይና ካብ ሰሚር እንሻዓርኪ መጀመርያ ፈጣን እንሻአላ ረቢ ተሓወሶ እቲ መደባት ኣዝዩ እንሻአላ ብዙሕ ንሓስብ እንሻአላ ረቢ ተሓወሶ ዝቐንዲ ዕላማ ግን እንታይ እዩ እቲ ዲዛይነር ዝበሃል መጀመርያ ሓደ መሪሕ እንዲ መሪሕ ሕብረተሰብ ናይ ኣልባሳት ማለት እዩ ብኣልባሳት ጌርካስ እቲ ሕብረተሰብ ክኽደኖ ዝኽእል ኣልባሳት ምቕራብ እዩ ሕጂ ንሕና ኣነ ከም ቀዳማይ ዕላማይ ከዓ ሕጂ ህዝቢ ኤርትራ ታሪኽና ናማፃእናን ፉል እዩ ስለዚ ምሳና ዝኸይድ ኣልባሳት ከዓኒ ዓለም ስለ ዝገበሮ ናይ ካልእ ዓለማት ምስኦም ምስ ክሊሞኦም ዝኸይድ ክዳን ንኽደኑ ንሕና ከዓ ምስ ታሪኽና ናማፃእናን ምስ ክሊማናን ዝኸይድ ኣልባሳት ኣፍሪና ብብዝሒ ህዝብና ክኽደኖ ዝኽእል ህዝብና ተኸዲኑ ከዓ ሞር ናብ ዕዳጋታት ዓለም ሰደድ ክንግብረሉ ንኽእል ዝዓበየ ናይ ዕዳጋ ናይ ክዳውንቲ ምፍጣር እዩ ትቐንዲ ዕላማና እንሻአላ ረቢ ተሓወሱ ሰሚር ሓወይ ጽቡቕ ካባኻ ብዙሕ ክንጽበይና ኣብ ስራሕኻ ዓወትን ኣሳልጥ ቴንክ ዩ ርግኣተይ ደቂስክ ዲ ኸለኺ ዳያት ፊኸ ሰሚር ዲዛይነር ሰሚር ኣጋጣሚ ኣብ ሓደ ማሕበር ኢና ማሕበር ዲዛይነራት ኤርትራ መሳርሕቲ ኢና ሕጂ ትዕላሎ መሲጥኒ ካፍተን ርግኣትካ ካፍተን ቀንዲ ዓዲ ማሕበር ዲዛይነራት እያ ካፍተን መስረቲ ናይ ማሕበር ዲዛይነራት ሞራል ሳላ ሞራል ናይ በዓል ርግኣትና ብዘረጃ በፂሕና ማለት እዩ ቴንክ በዚ ኣጋጣሚ ከዓ ምስጋና ንርግኣትካ ካብ ልቢ ከመስግና ፈቱ ስለቲ ደገፋ ሞራላ ማለት እዩ ቴንክ ዩ ሰሚረይ ክቡራት ተኸታተልትና ከም ትሪእዎ ዘለኹም ዕላልና ቀጻሊ እዩ ኣብ መንጎ ተዋሳእትን ደረፍትን ዲዛይነራት እውን ሕጂ ወሲኽና ኣለና በዚ ኣጋጣሚ እዚ ማሕበር ዲዛይነራት ኤርትራ እውን ከመስግነኩም ይፈቱ ታሪኽና ኢንተርቴይንመንት ላይክ ሸር ሳብስክራይብ ኣይትረስዕና ኢኹም ሕጂ እውን መደብና ቀጻሊ እዩ ዘሎ ካላይ ሰሚር ይቐኒልና ቤቲ ጓድሓን መጻኺ ኣብ ሰላም ፀናሕኪ ከመይ ኣለኺ በላ ፅቡቅ ሕቶ ተዳሊኽ ዲኺ እቸም መጀመርታ ንተዓዘብትና ተላሊልና ቤት መንያ መጀመርታ ቴንኪዩ ኣኽቢርኩም ስለ ዝዓደምኩምኒ ታሪኽና ኢንተርቴይንመንት ማርኣይ ዘመስግነኩም ከዓ ቤተልሔም ተኸስተብሃል ተዋሳኢቴ ኣብ ተዋስኦ ዝንጥፍ ክሳብ ጃኦ ስራሕሎ ቤቲ ኣነ ኣብ ናይ ሰባ ዓንደ ማርያም ክሊፕ ኣብ ናይ ተዳሎ ኣብ ሓደ ክሊባት ርኤ ከለኹ ግን ኣብ ተዋስኦ እውን እዛ ፊልሚ ማይጮሎ ብዙሕ ተኸታታሊ ዝነበራ ፊልሚ ኣብኣ እውን ብዝያዳ ነርኪ ሕጂ ግን ቁርብ ኣይረኣኹኽን ሕጂ ናይ ጓዳሓን መጻኺ መልእኽቲ እውን ኣለኒ ኣበይ ኸድክ ነርኪ እንታይ ናበይ ኸይደ ነይረ እንታይ ርጋተይ ኣነ ናበል ሓደ ይከድኩን ሓቂኡ ከምዚ ዳርጋ 4 ዓመት ገለ ዝኸውን ጠፊአ እየ ከምዚ ምስ ናይ ውልቃዊ ጉዳያት ብዙሕ ነገራት ነይሩ ኣርት ክሰርሐሉ እንተዳ ኮንካስ ብዙሕ ግዜ ሂብካ ክሰርሐሉ ለካ ሙሉእ ግዜኻ ገለ እዚ ትርፊ ክተደ ይብሉ ሕጂ ክብለኒ ይከኣለን ክጥዕመኒ ይከኣለን ፍርቂ ጎንኻ ኮንካ ኣብ ኣርት ፍርቂ ጎንኻ ናትካ ፀገማት ሃሊካ ገለስ ክሰርሕ ኣይትኽእልኒ ኢኻ ሓንሳብ ኣቋሪፀ ፀኒሕካ ክምለሱ እየ ገለለት ዘለኒ ጉዳያት ኣፃፊፈ ሕጂ ከዓ ተመሊሰ ኣለኹ ማለት እዩ ሕጂ ጉዳያት ተፃፊፈ እዩ ኣብ ኣርቲና ክንፅበኪ ከመይ ደሎ ምድላዋትክ ሕጂ ማራ ፅቡቅ ሕጂ እንታይ ሒዝክልና ክትመፅእ መደብ ኣለኪ ብዙሕ ነገራት እዩ ማለት ዓቕመይ ዘፍቅዶ ብምሉእ ዓቕመይ ማለት እዩ ክሰርሕ ተበጊሰ ኣለኹ ሕጂ ኣይ ፅቡቅ ንሕና ከዓ ንፅበይና ክቡራት ተዓዘብትና ከም ዝትሪእዎ ዘለኹም ኣርቲስት ቤቲ ናብ ስራሐይ ተመሊሰ እየ ትብለና ኣላ ሕጂ ከዓ ታሪኽና ኢንተርቴይንመንት ውድድር ከመይ ክትዳሊኽ ዘለኺ ፅቡቅ ከመይ ተዳሊና ኣለና ተዳሊኹም ዲኹም ታሪኽና ኢንተርቴይንመንት ብምኽንያት ኣውደ ዓመት መጀመርያ ርሑስ በዓል ፋሲካ ብዓፀመ ልጓም ፈትሓልኩም ክብል ይፈቱ ሕጂ ከዓ እሞ ክቡራት ተዓዘብትና ላይክ ሸር ሳብስክራይብ ኣይትረስዑ ናውድድርና ከብለኩም የፅቡቅ ዕድልን ተወዳደርቲ أنت كشاف غيري زوجت قلبي قبل قايم لك زنفت في نفسي
ፀወታ ከይድና ሕራይ ክቡራትን ተዓዘብትና ፀወታና ከምዚ ትሪእዎ ዘለኹም ሓያልን መሳጥን ህልኽ ዝዓብሎ ውድድር እዩ ዘሎ ካብዚ ንላዕሊ እውን ክቕፅል እዩ እዚ ሕጂ ነካይዶ ፀወታታት ድማ ደርፍታት ኣለዉ እዞም ደርፍታት መልክዕ ዜማ ጌርና ክነስማዓኩም ኢና ነታ ዜማ ነታ ደርፊ ዝደረፈ ድምፃዊ ሽሙን ሽማቦን ክትነግሩና ኢኹም ሳጎ ኸ ሽሙን ሽማቦን ቴሌፎን ወላ ነገር ገና ሳጎ የለ ፍሉጣት እዮም ከምዚ ኸማይ ፍሉጣት እዮም ናይ ማታ ነበርና ስኩሉ ሰፈተ በን ቁፅርታት ዶ ክሳይ ክነብለኩም እቲኣ ግን ክሳይ ኣላት ሙዚቀኛ ይሕዝን ኣለኹ ርኢቶ ድምፃዊት ቶም ደረፍቲ ደራፊ ደሞ ደርፊ ፈልጥ ደርፊ ሙዚቀኛ أنت كشاف غيري زوجت قلبي قبل قايم لقاها زنفت في نفسي عبيدة ሕራይ ዕማማ ውፅእ ሕስነት ዓወት بلاك ولا سماوي بقى ها بلاك ريهم مرة قلتلتاتكم؟ أربعة مرات صلنا قلت حاجة حاجة الرأي زين كايدو زادنا ولدر كاب حلقاتا حلواتيو نتا درفتيا ملكة ديما وملكة قدما وخمتا لنا تدريفو خصموعيو ماني درافئة ثم وانا درتو سايكا بلي مالكي ثم وانا درتو فلتي ها ردو دي نعزل براسك ايفونس قدر حاجة يزول ردينا شوف تعرفتي كم زني ادي مش ابدا يرتحتي دمص قبل اسمع الناس كه الراي تدالي فراني هو تدالي له الراي يعني جمرنا الكاميرا الراي جمري نافق بسئلي مسراخ وابكزا اخلاق عمت الله وصام يديتا حيزا تدري فوادا شو مو فوتو ايش حول دبساي دبساي شو ما بو دبساي محري فوتو براساي ساموا سامبا يقول شو ما بو لا لا حقيقة راس موسيقى وين دبش دار فوتو قلت حزوا زلو فلوتات قانتا تاريخنا وا حكي اي ترى ريالو انشري ريالو بس لين بنتاي صم غيري خاب كله أنت كشاف غيري زوجت قلبي قبل قايم لقاها زنفت في نفسي عبيدة فرق مفتوح لبي أوي كل خيبكيو مشت لبي بنياتي خيو عم نفسي بنك تسرسكي وفيلكيو عم بركي يا تاتي عم نفسي بنك تسرسكي وفيلكيو عم بركي يا تاتي ساعة بفقدكي زنقسكي أكلتي زورسكي هلا يلا تايم بفقدكي زنقسكي أكلتي زورسكي كوف بليهم دلتكي تايخي محمد ورسكني بزيك ناس شغيتكني على واتي تفيهم فرويني لا لا راي لا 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 لا
أخيرا عدل كينا عملت المدرسة بوناس كنوصو غينا خلينا نوصو على يمكن نعم هبون نحن بوناس سلاطة زيا لما يتقلنا خلو سمير بوناس سلاطة Berapa hari naik lah? Muna melsi. Lagi. Lagi. No, via Petia. شوفوا بيتي No, ما أعتقد سايبة. نعم بدي. نعزعو. نبي. قطع زلنا. أنت عاوي علم مسك قطع حسكا. بسمع إذني أقول لهم كم كم كثير استيقظ. نعم كستان كورة ساعة منه. سمعني. روبو. وسيكاي. اتفلت عندي. ما تسمع ما تدري في الجوال. قاعد يا مخبي يا زلمة. نو. تايد خفيلك. هذا يقف. السنة هنا أطيانا ضرب بنفس بين خفيلك. هاي جزء. تراني غير. ما نروح في الكودر. لأنه نجمر لنا جميرهم جمري. يفكرك وأنت عارفة ده مسح ساعة راي ملص بقى. بقمت. دقاقم اللي تقصد. ناي ويش تيجي زي قلت. نحن تفكري تزقلت الله درفي. كوشت لا على السماء أسمبيل نغمان عجوة. هو كده يا أخي كده يعني ساعات أخي لو بدنا طيب. إيه رأيك زي؟ أبراهيم أبور كده نحن شاي بحسب سكين يروم كونو غلي. لا يقول لي شو كذا. كيف؟ وانا انا هذا يجي أما هذا يكون كان تولى شو انا أبراهيم أجوها سمير حاول. أجوها روبيل سمرة ما تاي. انت انا حاول أجوها أبي العز فرد كيف؟ أوش ترى دسالة سلوم دربت كوي راين إنه أجوها خطنا. أجوها دربيه. نعم ولسه مسكوا سمير حاول. صابوت وشيلة جزء أكيد الله. وإذا نبي بوناس يا. بداية ده بوناس. أبي. هبو بس ده لا تعود. نو لا ينسى نايك نو نايزي أعتبرها مسجل قال كنت خلاص من السنة مو درافي أقدر ما يسلمون لك. ممر قرماي سلوم 4 فينا Is the successful
أنت غشا فقري زوسات قلبي قبن كيب لكاها زنفت بتنفسي عبيد خيكون وي وانت دليله دلن وردوني مساي زينبارة مساي زينبارة فتوم زينبارة مساي زينبارة فتوم زينبارة أهيه أوه أهيه أوه أفورنت ليلناها وجو زين فلني ثورت كزيمنا حدا زين بلي حلفاي واهن زين بلتلو انتايو تمغسه فورت زي بلو ገንዘብ እንተ በልካሃ ሃዳ ማይንደ አሉ ጨርቅ እንተ በልካ በላያዩ ባዕሉ ወርቅ እንተ በልካሃ ወርቅ ተሰዋሪ ፍቅሪ ተበልካ ግን ኣብ ልቢ ነባሪ ዘለዓለም ነባሪ ክሳዕ ዘላ ዕምሪ ኣብ ልቢ ምዕቆሊ وحس بوتا فقري اوه لا لويه لا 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 لويه اوه لا لويه لا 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 لويه اوه لا لويه لا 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 لويه أنت غشا فقري زوسات قلبي قبن كيب لكاها زنفت بتنفسي عبيد خيكون وي وانت دليله دلن وردوني مساي زينبارة مساي زينبارة فتوم زينبارة مساي زينبارة فتوم زينبارة أهيه أوه أهيه أوه أفورنا دليلناها وجو زين فلي ثوري تقزيمنا حدا زين بلي حلفاي واهن زين بلتلو انتايو تمغسب فقرت زي بلو ገንዘብ እንተ በልካሃ ሃዳ ማይንደ አሉ ጨርቅ እንተ በልካ በላያዩ ባዕሉ ወርቅ እንተ በልካሃ ወርቅ ተሰዋሪ ፍቅሪ ተበልካ ግን ኣብ ልቢ ነባሪ ዘለዓለም ነባሪ ክሳዕ ዘላ ዕምሪ ኣብ ልቢ ምዕቆሊ ውሑስ ቦታ ፍቅሪ ኦሆ ላሎየ ለለ ለለ ላሎየ ኦሆ ላሎየ ለለ ለለ ላሎየ ኦሆ ላሎየ ለለ ለለ ላሎየ أنت غشا فقري زوسات قلبي قبن كيب لكاها زنفت بتنفسي عبيد خيكون وي وانت دليله قالن وردوني مساي زينبارة مساي زينبارة فتوم زينبارة مساي زينبارة فتوم زينبارة أهيه أوه أهيه أوه
ጎጆ ዘይንፈልኒ ፍቅሪ ተገዚምና ሓደ ዘይንበልኒ ሓላፋይ እዋን ዘይንብለጠሉ እንታይ እዩ ድመቕሰብ ፍቅሪ ተዘይብሉ ገንዘብ እንተበልካ ሓላፋይ እንደኣሉ ጨርቂ እንተበ